دوستو سڀن کي مبارڪ چنڊ جي چنڊ ڏسجي ويو آ هاڻي روزا رکندا آهيو ٽيهه سڀن دوستن کي مان غريب فاروق شر توهان کي ٻيلي قسم ٿو قسم ٿو پنهنجي ماء جي جنهن جي به پنهنجو روزا رکو روزا رکو چنڊ ڏسجي ويو آ کل مذاق هاڻي بند ٿي وئي اڄ کان بغير کل مذاق ڪونه ايندي مان غريب توهان جو فاروق شر ڳالهايان ٿو چنڊ چنڊ ڏسجي ويو آهي صبح معنيٰ ٽين چئون تي روزو ٺپبو توهان کي روزن جي پارت هئي مان غريب فاروق توهان کي هاڻي مان گهٽ وڊيو ڏيندم جو هاڻي کل مذاق ڪونه ڪندم توهان سان مان غريب فاروق روزا رکو توهان جي ته زال آهن توهان روزا رکو مان ته ڇڙو آهيان ڇڙو مان به تنهن ڪري مان ڪڏهن ڪڏهن روزو ٺپيندو آهيان توهان جي ته پنهنجي زال آهن زالن کي اٿاريو روزا رکيو اهو مهينو تو ٻيلي جيڪو تو اهو مهينو تو پنهنجي جيڪي گناهه بناهه ڪيا آهن اهي معاف ٿي ويندا سارو ڪجهه مان توهان جو غريب فاروق روزا رکو اهي اهي ٽي ٽي روزا آهن ٽي توهان کي لازمي لازمي رکڻا آهن قسم تو مان غريب فاروق توهان جي ته پنهنجي زال آهن جنهن ٽيم اٿاريو زالن کي ماني پچايو روزو ٺپيو توهان جي پنهنجي زال مانجي ته آهي گهر ۾ ڪوئي ڪر مان ڪلو آن مڙي مان هوٽل بلا ته ويندم روزو مان ٺپيندم وڃي انشاء الله مان رکيا 29 روزا هاڻي انشاء الله مان پورا ٽي روزا رکندم غريب فاروق جنهن رکايا مان پاڻ به رکندم پري رکيم 29 قسم تي هاڻي رکندم ٽي پورا کل مذاق جيڪي ڇي وئي ڇي وئي هاڻي ڪو نه کل ايندي نه مذاق ايندي ان کان بعد شيشو ڪونه پيندم مان شيشو پيندم ته رات جو نو ڏهين تائين پيندم پوء ڪو ڏينهن جو مان ڪونه پيندم روزا هاڻي مان هالي 30 روزا رکندم تنهنجي پنهنجي زالان زالان کي اٿاريو ابا اسان کي روزو ٺپايو مانجو ته ڪير آ مانجو ته ڪوئي ڪونهي الله آهي مانجو الله ٻيو ڪوئي ڪونهي روزو اهو مان چوندو پيو کل مذاق نه ڪيو ڪنهن ٽوڪ ٻوڪ نه ڪيو اهو مهينو تو پنهنجو ثواب کٽو اهو مهينو آ توهان ثواب کٽو وري اهو ڪونه ايندو وي وري اهو عيد وري آئي ٻي آئي ٻڪري اها روزو ته روزو رکو ٽي ٽيهه روزا رکو ٽيهه ئي ملي الله جي واسطو جيڪي گناهه گناهه معاف ٿيندا وي هي ڏسو هي ڏياري هيون کڻائون چوندا آهن هي اسان مڇر کو ڏياري هيون کڻائون ايتري مڇر جي ڪري هي ڏياري هيون پيائون اسان ڇا وردا سي اسان جي طاقت ماڻهو وردا سي ڪوئي طاقت ڪونهي بابا غريب آهن مڇر ڪونه آهي هي اسان هڪ مڇر جي ڪري لڪيا ويٺا آهيون ڏياري ۾ مڇر نه کائي اسان ائين جنگا ڪنداسين وڙهنداسين. دوستو مان غريب فاروق شر ٻيلي ٻانهن ٻانڌو پيو آهيان مان ڪيئن توهان کي چوان ٻانهن ٻانڌو پيو آهيان قسم توهي الله جو واسطو توهي پنهنجي ماء جي قسم توهي روزا رکو اهي 30 روزا رکو توهان جو مان غريب فاروق شر ٺيڪ آ دوستو اهي 30 روزا رکو ڙي اهو مهينو توهي اهو مهينو تو پنهنجا گناهه لاهيو ٻيلي اهو مهينو تو پنهنجو گناهه لاهيو روزا رکو يا پيٽ جي ماني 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 ڪندا هو ماني سارو کاڌو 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 اهي روزا رکو مان چوان چنڊ ڏسجي ويو آهي انشاء الله مان به روزو رکندم انشاء الله مان 30 روزا رکندم الله سائين جي مهرباني وڏي مان اگر کي 29 هاڻي ڪندم 30 دوستان توهان کي پنهنجي زال هاڻ ان ٽيم اٿاريو زالن کي روزا ٺپايو ٻيلي مان ڳالهائيندو فاروق شر ڇا خبر دنيا جي ڇا خبر خبر ڪونهي ٻيلي ٻانهن ٻڌو پيو روزا رکو روزا رکو روزا اٿو اٿي ڪري روزا رکو پنهنجا اهو ثواب ٿو اهو کٽو پاڻ به رکو پنهنجي ٻارن کي به رکايو اها مان چوندو پيو آهيان غريب پاڻ به رکو پنهنجي جيڪي وڏا ٻار آهن وڏا ٻار وڏي ٻارن کي به رکايو ننڍا ٻار نه وڏا ٻارن کي روزا رکيو مان غريب فاروق شر اهو اهو مهينو تو روزا رکو الله الله ڪيو وڏي جوان پڙهو پنج وقت نماز به پڙهو ترابيون ٿينديون ترابيون راج اهو به پڙهو اهو مهينو ته ثواب کٽيو وري مهينو الائي ڪڏهن اچي وري عيد هاڻي وڏي عيد ايندي هاڻي ننڍي عيد آ جيڪا توهان پنهنجا روزا رکو ڪل ڪي ڪنهن کي ڀاڪر پائي ملندو آ روزا رکيائين يار ٻه ٽي رکيا آهن هڪ ٻه يار رکيا آهن روزا رکو پوء توهان جي عيد معنيٰ قبول ٿيندي وي پوء عيد توهان چوندا خوشي ته منيندا مان 30 روزا رکيا آهن مان جهڙو آهيان چريو آهيان جيڪو آهي توهان کي مان سچ ڳالهائيندو پيو آهيان سچ سچ ٻيلي سچ مان سچ توهان جو غريب فاروق سچ ڳالهائيندو آهيان روزا رکو روزا رکو اهو ڏينهن وري ڪڏهن نه ايندو وي روزا رکو اهي 30. ٻيلي الله جو واسطو اهي روزا رکو پوء عيد قبول ٿيندي پوء ڀاڪر پايو دوستن کي دوستن کي ڀائن کي پنهنجي ڀاڪر پائي ملو عيد مبارڪ با ادا عيد مبارڪ ادا خير مبارڪ با روزا رکان ٽي ترابي پڙهيون با خير مبارڪ با پوء توهان جا روزا پوء توهان جي عيد معنيٰ جچ ڪي ٿيندي جچ ڪي پوء عيد جچ ڪي ٿيندي ته روزا رکو اهي ٽي الله الله ڪيو نه پرائي ڪي ڳالهه ٻڌو نه پرائي گلا ڪيو نه ڳالهه هتو جي کڻي هتي ڏيو پنهنجي ڪم سان ڪم گلائين ته الائي ڪنجي ڪنجي ٿينديون آهن توهان جو ڇا وڃي نه ڪنهن جي گلا ڪيو نه ڪنهن جي پچر ڪيو الله الله ڪيو ٻيلي الله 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 کو ڊڄو الله کو ڊڄو الله کو ڊڄو جنهن توهان کي پيدا ڪيو آهي ان کو ڊڄو ٻيلي اهي روزا رکو قسم تي روزا رکو اهي ٽي مان انڌاري ۾ نه لينٽ آ نه ڪجهه آهي انڌاري ۾ به ويٺو آهيان ڏياري ۾ ڏياري هنئي ويٺو مڇران کو ڊڄو کڻو آ فاروق شر مڇر کو ڊڄي ڏياري ۾ پيا هون با مان غريب فاروق شر وري الائي خبر نه خبر صبح اٿو نه اٿون ڪهڙي خبر زندگي جي علي حيدر ٽڪ ٽوڪ اسانجو مانجو ڀاء علي علي حيدر ٽڪ ٽوڪ ويچارو اهو ويچارو مري ويو غريب اهو ويچارو کلندو هو توهان کي سڀني کي ويچارو اهو هلي ويو اسان هڪڙي هڪڙي اسان به هليا وينداسي هن دنيا کو دنيا ڏاڍي ڀلي آ ٺيڪ آ دنيا ڏاڍي ڀلي آ دنيا نه هلدي زندگي باقي اسان جي ختم ٿي ويندي دنيا نه مڪدي اسان جي زندگي معنيٰ ختم ٿي ويندي هن دنيا مان هليا وينداسين باقي زندگي هونئن ختم ٿي ويندي باقي جيڪي ملڪ آ اهو هلدو پئي دنيا هلدي پئي چلدي پئي هلدي پئي مرضي پئي هلدي پئي فارقي مري ويو بس دنيا بيهي رهندي فاروق مري ويو بس دنيا بيهي رهندي نه ملڪ اهو هلندو به اهو قصو هلندو به اهو هلندو به اهو هلندو به ماڻهن جي حياتي آ سو سال خبر نه آهي سو سال کان پهرين ماڻهو مري ويندو آ ٻيلي الله الله ڪيو مان پهلي چوندو پيو مان غريب فاروق شر مان توهان کي سچ ڳلندو مان جيڏو به سچ ڳلندو آهيان تئين پوڃا ويندو پيا پوڃا ويندو پيا ڪڏهن نه ڪڏهن الله سائين ڪندو مانجو هڪ ڏينهن ايندو هڪ ڏينهن اڳ ۾ ويندو رهندم ڪڏهن نه ڪڏهن ايندو چوندا آهن سو ڏينهن هوندا آهن چور جا گهڻا سو ڏينهن هوندا آهن چور جا هڪ ڏينهن ايندو آهي ڀاڳي جو پوء هڪ ڏينهن هڪ ڏينهن مانجو به ڪڏهن ايندو الله مالڪ مان توهان کي چوندو پيا غريب فاروق شر روزا رکو خبر ڪونهي دنيا جي قسم خدا جي خبر ڪونهي دنيا جي اڄ آيون الائي ڪونهون ٻيلي الله جي واسطو تو مان غريب فاروق روزا رکو الله الله ڪيو پرائي پچر کي ڇڏيو نه پرائي گلا ڪيو نه ڪجهه ڪيو ٻيلي مان توهان جو ڀاء غريب فاروق ڪيترو توهان کي سمجهايان مان ان پليل آهيان تئي مان کي دماغ آهي اسان کي پنهنجن ڌڪ ماريو وفا نه آهي ڇا ڪيون تئي هلدا پيا آهيون دوستو ڇا ڪيون منهنجي ماء چيو چي فاروق پنهنجي زندگي کو هار نه مندائين جيتري به زندگي مشڪل اچي تون پنهنجو هار نه مندائين فاروق منهنجي ماء چوندي زندگي کو تون هار نه مندائين جيڏي به مشڪل اچي تون پنهنجو هار نه مندائين فاروق مان توکي سمجهندي پيا آهين وري مان ڪڏهن ڪل اڄ آهيان ڪل ڪونه ڇا ڪيان ٻيلي الله جو واسطو تي الله الله ڪيو پنهنجو ته نماز پڙهو چوندا آهن فارقي پاڻ ڪونهي پڙهندو اسان کي چوندو آهي مان پڙهندو آهيان منهنجو الله ڏسي ٿو مٿي الله ۽ مان چوندو هوم روزا رکو اڄ ڪو بغير نه ڪنهن تي گلا نه اري ته مذاق مذاق مانجي ڪون ايندي مان روزا رکندم ٽي انشاء الله الله جي حڪم دا روزا رکو ٽي ٻيلي الله جو واسطو ٿئي مان توهان کي لائف هلائي هلائي کڻو آهي لائف هلائي کڻو آهي توهان ٻڌو روزا رکو مانجو ڪير آ اڙي اٿان فاروق روزو رکار مانجو ته ڪوئي ڪونهي تئي مان هوٽل ۾ ڪڏهن نه ڪڏهن روزو ٺپيندم توهان جي ته پنج زال آهن اٿاري پنج با اٿو اڙي اٿ ماکي روزو رکڻو آ اٿان ماکي ماني پچائي ڏي توهان ته روپ ڪندا وي مان ڪنهن کي روپ ڪيان ڪوئي آهي ڪنهن جو آسرو ڪونهي نه ڀاڀي جو آسرو آ ڀاڀي اٿندي پارڪي کي روزو رکندي؟ نه ادا نه. ماري هوٽلن ووٽلن تي ويندم ڪاڏي رکائي ايندم جنهن رکايو دوست رکندم نه ته وڃي هوٽل کوليا پيا آهن اتي ٺپي ايندم بس. مان غريب فاروق شر ٺيڪ آ روزا رکندا آهو ٻيلي جيڪو مان کي لائيڪ ڪندو آ فالو ڪندو آ قسم تي روزا رکو روزا رکو. اٿي صبح جو روزا رکو. مان غريب فاروق مان هڪ مڇر جي ڪري ڏياري هنئي پيو آن. ليڪن مڇر کان اسان ڊردا آهيون ايتري مڇر کان ڇا اسان وڙهنداسين. اسان ڇا وڙهنداسين ماڻهن سان. هو ڪندو آ هو ڪندو آ فارقي توکي مارينداسين بابا چپ ڪيون گهر پيا آهيون اسان هڪ مڇر جي ڪري ايتري مڇر جي ڪري لڪيا پيا آهيون ڏياري ۾. مڇر نه کائي اسان کي مڇر نه کائي ماڻهو اسان چڱا ڪنداسين. نه هر ڪو چوندو آ فاروق گهوٽڪي آ سکر آ اسان جي دعوت کائي وڃ مان ته ڪونه آئيندو توهان کي ڏسان ٿو نيٽ تي توهان مان کي ڏسندو بس ڳالهه مڪي وئي ڪوئي ماڻهو کڻي وڃي پو ڪو دشمني اسان کي کڻي وڃي ان گهر مان چوندو روزا رکو ٽي 30 روزا رکو ٺيڪ آ دوستو هاڻي مان ڪال هاڻي لائف ڪٽيندو پيو آهيان غريب فاروق شر.